ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى خارىجىي ئىشلار ئىدارىسى، ۋەيبەن. نېمە ئىش قىلىدىغان ئورگان؟ بۈگۈن چىسلاغا 2022-يىلى 5-ئاينىڭ 17-كۈنى. خارىجىي ۋەيبەن. خارىجىي ئىشلار ئورگىنى. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن 79-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. بىر يىل ئۆتە، 1980-يىللارغا كىرگەندە ۋەتەندىشىم دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى، 80-يىللارغا كىرگەندە ئەرەبىستاننىڭ يولى ئېچىلدى. ئۇنىڭدىن بۇرۇن بۇ ئۇيغۇرىستاندىن مۇسۇلمان سۈپىتىدە ھەج تاۋاپ قىلىش ئۈچۈن ئەرەبىستانغا بارالايدىغان ئۇيغۇر يوق ئىدى. 80-يىللاردا ئېچىلدى. مېنىڭ خاتىرەمدە قېلىشى 80-يىللاردا، 1980-يىللاردا ئېچىلدى. لېكىن خىتاي ھەرگىز خاتىرجەم بولمايدۇ. بۇلار ئەرەبىستانغا بارىدۇ، ئەرەبىستاندىن كېلىدۇ، خىتاي ئۆز مەيلىگە قويۇۋېتەمدۇ؟ ھەج ئۆمەكنى تەشكىللەيدۇ. ھەجگە بارىدىغانلارنىڭ سىياسىي ئارقا كۆرۈنۈشىنى تەكشۈرىدۇ. ئىجتىمائىي مۇناسىۋەتلىرىنى تەكشۈرىدۇ. ئائىلە ۋە جەمئىيەت مۇناسىۋەتلىرىنى تەكشۈرىدۇ. مەخسۇس مۇشۇ ئىشنى ئىشلەيدىغان ئورگان خارىجىي ئىشلار ئىدارىسى، يەنى خارىجىي ئىشلار بۆلۈمى. ئۇنىڭدىن يەنە باشقا يامان بىر تەرىپى، مۇشۇ ھەج ئۆمەك ياكى ھەج قىلىش ھوقۇقىغا ئېرىشكەن ئۇيغۇرلار ئايروپىلانغا ئولتۇرۇپ ھەجگە، مەككىگە ھەج تاۋاپ قىلىشقا ماڭغاندا، ئۇلارغا قوشۇپ قويىدىغان جاسۇسلارنى، بىللە ئەۋەتىدىغان جاسۇسلارنى، ھەج تاۋاپ قىلغۇچى ئۇيغۇرلارنى ئەرەبىستان نازارەت قىلىدىغان جاسۇسلارنى ۋەيبەن خارىجىي ئىشلار بۆلۈمى ئىدارىسى تەشكىللەيدۇ، باشقۇرىدۇ، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ دەل مۇشۇ ئىشلارنى خارىجىي، يەنى خىتاي تىلىدىكى ۋەيبەن مۇشۇ ئىش باشقۇرىدۇ. ئۈرۈمچىدە خۇاچاۋفەن دېگەن دەيدىغان خىتايلارنىڭ بىر مېھمانخانىسى بار، بىلىسىز. 7-يولنىڭ ئېغىزىدا، يەنى مۇتەلجان قارىغاچلىقىنىڭ دوقمۇشىدا. مەخسۇس ئەرەبىستاندىن كېلىدىغان مېھمانلار، ئىسلام دۇنياسىدىن كېلىدىغان مېھمانلار ئۈچۈن ئېچىلغان، سېلىنغان مېھمانخانا. بۇ مېھمانخانىدا ئىشلەيدىغان ئىشچى خىزمەتچىلەرنىڭ ھەممىسى دېگۈدەك خىتاي، تەتەيلەر. لېكىن ۋەيبەن بۇ مېھمانخانىغا چۈشكەن ئىسلام دۇنياسىدىن كەلگەن مېھمانلارغا ھەم كۈندۈزى خىزمەت قىلىدۇ ۋەيبەن، ھەم كېچىسى خىزمەت قىلىدۇ ۋەيبەن خارىجىي ئىشلار بۆلۈمى. دېمەك، بۇ قېتىم مېنىڭ ئوغلۇمنى ئۇرۇشنى تەشكىللىگەن، ئۇيۇشتۇرغان، پىلانلىغان جاسۇسلار دەل ئاشۇ خارىجىي، يەنى ۋەيبەندە ئىشلىگەن جاسۇسلاردۇر. جاسۇسلاردۇر. بۇلارنىڭ قىلىدىغان ۋەزىپىسى شۇ. مۇشۇنداق ئادەملەر كېلىپ ئامېرىكا قوشما شتاتلىرىدا سىياسىي پاناھلىق ئالدى دېسە، ئىنساننىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ. مەن تۈنۈگۈن دېدىم، ئۇ ۋاقىتتا ئۇيغۇر دېسە بېرىۋېرەتتى. ياق، ئۇنداق ئەمەس. ئۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇر دېگەن مىللەتنى، ئۇيغۇر دېگەن ئىسىمنى بىلمەيتتى، ۋەتەندىشىم. كىم؟ قارىسا خىتايغا ئوخشىمايدىكەن، بۇ بىر ئاز سانلىق مىللەت ئوخشايدۇ دەپ سىياسىي پاناھلىق بېرەتتى. بۇنىڭ ئۈچۈن مەن سىزگە شۇنداق بىر مىسالنى ئېلىپ بېرەي. بۇ مىسال نېمە دېسىڭىز، 2000-يىلى 3-ئاينىڭ 9-كۈنى رابىيە قادىرغا دۆلەت مەجلىسىنىڭ سېناتورلار، كۆپرەكى سېناتورلار، ئاندا ئاۋام پالاتا ئەزالىرى، بۈگۈنكى نوپۇزلۇق ئەرباب كرىس سمىت قاتناشقان 15 كىشىلىك دۆلەت مەجلىسى ئەزالىرى رابىيە قادىرنىڭ تۈرمە ھاياتى، سىياسىي ھاياتى توغرىسىدا گۇۋاھلىق يىغىنى ئۆتكەزدى، ۋەتەنداش. مەن ئۇنىڭغا قىزىم بىلەن كېلىپ قاتناشتىم. رىشات ئابباس ئەپەندى بۇ ئىشنى تەشكىللىدى ياكى ئۇيۇشتۇردى، مېنى قاتناشتۇردى ھەم ماڭا تەرجىمانلىق قىلىپ بەردى. ۋەتەنداش رىشات ئابباس ئەپەندى شۇ ۋاقىتتا شۇنداق ياردەم قىلدى ماڭا، مېنىڭ ئامېرىكىدىكى پائالىيىتىمدە ئۈچ قېتىم تەرجىمانلىق قىلىپ بەردى. شۇ يەردە ئىش تۈگىگەندىن كېيىن، مەسىلەن، گۇۋاھلىق بېرىش تۈگىگەندىن كېيىن سەھنىدىن كرىس سمىت، ھازىرقى كرىس سمىت، تۈنۈگۈن نۇتۇق سۆزلىگەن كرىس سمىت سەھنىدىن چۈشۈپ كېلىپ، مەن بىلەن كۆرۈشتى. مەن قول بېرىپ كۆرۈشتۈم. شۇ ۋاقىتتا رىشات ئابباسقا دېدىكى، ئاخشام مېنىڭ ئىشخانامغا ئالبرايت دۆلەت ئىشلار كاتىپى كەلگەن ئىدى. مەن يېرىم سائەت باشقا ئىشنى قويۇپ، يېرىم سائەت ئۇيغۇر دېگەن مىللەتنى، ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئالبرايت خانىمغا سۆزلەپ بەردىم. يېرىم سائەت سۆزلىدىم، گەپ قىلماي ئاڭلىدى. ئاخىرىدا ھەيران قالغىنىم شۇكى، بۇ ئۇيغۇر، ئۇيغۇر، ئۇيغۇر دەش نېمە دەۋاتسا، كىيىدىغان كىيىم-كېچەكمۇ ياكى نېمە؟ گەپ قارىسام ئادەمگە ئوخشايدۇ، ئىسمىغا قارىسام مەن چۈشەنمىدىم. بۇنى بىلمىدىم، ئۇيغۇر دېگەن زادى نېمە، ماڭا چۈشەندۈر دەپ شۇنداق سوئال قويدى. دېمەك، بىز ئامېرىكىلىقلار ئۇيغۇر مىللىتىنى تونۇش، چۈشىنىش جەھەتتە تېخى يېتەرلىك ئەمەس. بۇنىڭ بىزنىڭ تەييارلىقىمىز يوق ئىكەن، دېدى. مەن سالاملىشىپ، كەچۈرىسىز، كرىس سمىت ئەپەندى، بىز ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقانلارنىڭ يېتەرسىزلىكى، يەنى ئۇيغۇر دېگەن مىللەتنى تېخى سىلەرگە تونۇشتۇرالمىدۇق. ئۇ تەرەپتە ئۆركەشتان، بۇ تەرەپتە تۈركىستان. مۇشۇنداق بولۇپ كەتتى، ئۇيغۇر دېگەن مىللەتنى سىزگە تونۇشتۇرالمىدۇق، دېدۇق. يېنىپ چىقتۇق، ۋەتەنداشلار. سالاملىشىپ يېنىپ چىقتۇق. دېمەك، مەن باشتا ئېيتتىم، ئۇيغۇر دېسە سىياسىي پاناھلىق بېرىۋېرەتتى ئەمەس. بىر دوپپىسى باركەن، خىتايغا ئوخشىمايدىغان مىللەت ئىدى دەپ، ۋاقتىدا ئۇيغۇر دېگەن مىللەتنىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىيونلىرى، سىياسىي ئەربابلار ھېچكىم بىلمەيدۇ. دۆلەت مەجلىسىمۇ ھېچكىم بىلمەيدۇ. تۇنجى قېتىم بۇ ئىسىم بىلەن ئۇچراشقان كىشى بۈگۈنكى كرىس سمىت ئەپەندى. ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، تام لەنتوس كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئورتاق رەئىسى. توختىماي مۇشۇ يىللاردا ئۇيغۇر، تىبەت، ئۇيغۇر، تىبەت. ئېنىڭدىن كېيىن ھازىر ماركو روبىيو قوشۇلدى. ئۇيغۇر، تىبەت، مۇشۇ ئۇيغۇر ئاز سانلىق مىللەتلەر، خىتاي ھۆكۈمرانلىقىدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقى ئۈچۈن كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ئادەم. ئەمدى بىز سۆزلەپ مۇشۇ يەرگە كەلدۇقكى، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا مۇشۇ كىشىلەرگە خارىجىي، مەسىلەن، خىتاينىڭ ئەنچۈەنتىڭ بىخەتەرلىك نازارىتىنىڭ ئوڭ قولى خارىجىي ئىشلىرى. مەسىلەن، مۇشۇ خارىجىي ئىشلار بەيبەننىڭ، مەسىلەن، ئەرەبىستانغا ئەۋەتىدىغان ئۆمەك، ھەج تاۋاپ ئۆمەكلىرىنى بىر-بىرلەپ چېكىپ، تەكشۈرۈپ، ئاندىن ئەرەبىستانغا ئەۋەتىدىغان، ھەتتا قوشۇپ جاسۇسلارنى ھەم ئەۋەتىدىغان، ئادەم تېپىلمىغاندا ئۆزلىرى بىللە بېرىپ جاسۇسلۇق قىلىدىغان مۇشۇ جاسۇسلار ئامېرىكىدا سىياسىي پاناھلىق ئالدى. بۈگۈن مېنىڭ بالامنى ئۇرۇشنى ئاشۇلار تەشكىللىدى. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ ۋەيبەن، يەنى خارىجىي ئىشلار بۆلۈمى ھازىرغىچە ھەج تاۋاپقا بېرىپ قايتىپ كەلگەن بىر كىشى بىلەن ئۇچراشقان، سالاملاشقان ياكى ئەرەبىستان ئەمەلدارلىرى ياكى چەت ئەللىك يەنە باشقا ھەج تاۋاپ قىلغۇچىلار بىلەن ئۇچراشقان ئادەملەرنى چېقىپ، ئاشۇلار توغرىسىدا ماتېرىيال توپلاپ، تالاي-تالاي، تالاي-تالاي ئادەملەرنى مۇستەملىكە ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندا قولغا ئالدۇرۇۋەتكەن ۋەيبەن خىتاي تىلىدا، ئۇيغۇر تىلىدا خارىجىي ئىشلار بۆلۈمى ياكى خارىجىي ئىشلار ئىدارىسى دېگەن ئورگان. ۋەتەنداش.